سلام و صبح خیر به کلیسای بپتیست آنلاین استاکپورت خوش آمدید. میخوام یه نگاهی بندازیم به موضوعی که از هفته گذشته آغاز کردیم راجع به نامه اول پتروس. من میخوام برنامه امروز رو با به اشتراک گذاشتن یک آیه بسیار زیبا از بخشی که هفته گذشته خوندیم شروع کنم، از نامه اول پتروس باب دو آیه 9. اما شما مردمی برگزیده، کاهنان سلطنتی و امتی مقدس هستید، قومی که به خداوند متعلقند تا فضایل او را اعلام کنند که شما را از تاریکی به نور حیرت انگیز خود فراخوانده است. امروز صبح دور هم جمع شدیم و میدونیم در میان ما مسیحیانی هستند از سراسر دنیا، از کشورهای مختلف، فرهنگهای مختلف و از ملیتهای متفاوت. ولی ما همه میتونیم یکی باشیم، چون ما مردمی برگزیده هستیم، ما ملتی مقدس هستیم، کاهنان سلطنتی هستیم و مردمی که به خداوند تعلق دارند. میخوام برنامه رو با سلام گفتن و هم آغاز کنیم. Hello everyone. I hope you're all keeping well. Hello. We miss you. Thank you. Hope to see you again. Hi everybody. Looking forward to seeing you all again soon. Good morning from all at Chelwood. It's good to share the church service with you at this difficult time. God bless you all at Stockport. Stay safe. Bye. Hi David. Hi. How are you? I'm fine, thank you. Just sitting, having a nice time at the Rezzers? Yes. Hope everybody's all right. Ah, lovely to see you. And you too. Take care. Bye. Hello everyone. I hope you are well. God bless you. Hi everybody. Debbie here. Can't wait till we're all back together again. Hi everyone. Hope to see you soon. Bye. Hello everybody, just wishing everybody at SBC and everywhere else a happy hello! Hello everyone! Everything's fine, I'm sat in the garden enjoying the sun. Hope to see you all soon. God bless. Folks, hello everybody! Bye! سلام و درود میفرستم به تمام دوستان، امیدوارم که تک تک دوستان حالشون خوب باشه. Hello everybody. I hope you are well and safe. Take care. Hello everyone. Hello everybody. Hi dear friends and family at SBC. It's Jean here, missing you all Sunday by Sunday, but certainly you're in my prayers. Hi everyone, sending loads of love to you all. Miss you. Lots of love from me and Poppy. Bye. Hi everybody, I hope you're all keeping safe and well. Please pray for us all key workers and lots of love to you all. Hi everyone, missing you all. Hope you're all staying safe and well. Bye. Hello everyone, I hope you're well and safe. Hello everyone. Hi everybody. Hi. I hope everybody be fine. We miss you all. I hope you are well. From countries far away, we gather at Stockport, for God has done wonderful things there. Greetings from Singapore, from Andreas and Shirley, with love. Hello everyone. Hello everyone. I hope you are all well. Bye. Oh, wave. Hello everybody. Whee! سلام به همگی، امیدوارم خوب باشید. Hello everyone, hope you're well. And we hope to see you all again soon. Hello everyone, stay home, stay safe. Hi everyone, just saying hello from Sarah and Scruffy in Stockport. Hope everyone's keeping well and hope everyone's keeping safe. Bye. Hi everybody, hope you all keeping well and safe. God bless you all. Hi, I'm fine. Bored, silly, but I'm fine.
and I hope you all are too. Take care. Bye. Loud. Hello from Lorraine. Hi. Everyone from the Rileys. Bye. Hi, everybody. From the staff at Living Faith Christian Church in Farmingdale, Long Island, New York, to the Stockport Baptist Church, we want to say good morning. Morning. We're glad to be able to connect with you today, and we're glad that the Lord has been working in your church. And even in the midst of COVID-19, God is working greatly here, and we're glad to be able to greet you and say hello across the pond. Thanks that we could be able to join with you today. Pastor Ed's here with me. Pastor Ed, you want to share something? Sure. I want to say good morning to all of you at Stockport Baptist. I want to say especially blessings and good morning to Pastor Ken and Sharon and Pastor Steve and Carolyn. And they are great. And it was wonderful to be there with you and to have them here. And it's also great for all of our staff to be able to greet you. We pray you have a fantastic day. And God meet you in worship in a powerful way. Mm. So, and from the sanctuary here at Living Faith to yours, as brothers and sisters in Christ, we pray God's blessing on you today. We truly do. And as we close out, I'll just point out that Kristen is with us today. You remember Kristen? She was back with you in August. And then Jen Polizzato is with you as well and bearing your flag. So we hope that you'll have a great day. God bless you richly. Thanks, Pastor Ken. Thanks, Pastor Steve, for allowing us to be with you today. Have a great day. God bless you. God bless. Bye, everybody. Bye-bye. Thank you.
بخشی که از کتاب مقدس میخونم امروز از نامه اول پتروس باب 2 آیه 11 تا 20 هستش. ای عزیزان، از شما تمنا دارم، چون کسانی که در این جهان بیگانه و غریبند، از امیال نفسانی که با روح شما در ستیزند بپرهیزید. کردارتان در میان بی ایمانان چنان پسندیده باشد که هرچند شما را به بدکاری متهم کنند، با مشاهده اعمال نیکتان خدا را در روز دیدارش تمجید نمایند. به خاطر خداوند تسلیم هر منصبی باشید که در میان انسان ها مقرر گشته است، خواه پادشاه باشد که موافق همه است و خواه والیان که مامورای و ماموران اویند، تا بدکاران را کیفر دهند و نیکوکاران را تحسین کنند. زیرا درخواست خداوند این است که با کردار نیک خود جهالت مردم نادان را خاموش سازد. همچون آزادگان زندگی کنید، اما آزادی خود را پوششی برای شرارت مسازید، بلکه چون غلامان خدا زندگی کنید. همگان را حرمت بدارید، برادران خود را محبت کنید، از خدا بترسید و به پادشاه احترام بگذارید. ای غلامان، با کمال احترام تسلیم اربابان خود باشید، نه فقط تسلیم نیکان و مهربانان، بلکه کج‌خلقان نیز. زیرا پسندیده است که کسی از آن رو که چشم بر خدا دارد، چون به ناحق رنج کشد، دردها را تحمل کند. اما اگر به سبب کار خلاف تنبیه شوید و تحمل کنید، جای فخر است. حالان که اگر نیکویی کنید و در عوض رنج بینید و تحمل کنید، نزد خدا پسندیده است. آمین. یکی از مهمترین عوارض این قرنطینه و فاصله گذاری اجتماعی اینه که مردم راجع به این که چه چیزی در زندگیشون اهمیت داره فکر میکنن. استیو جابز، بنیانگذار مؤسسه اوسیس، این توییت اینطوری توضیح میده: اگر زنبورها منقرض بشن، اکوسیستم فرو میپاشه. اگر مورچه ها منقرض بشن، اکوسیستم فرو میپاشه. اگر پرندگان منقرض شن، اکوسیستم فرو میپاشه. اگر انسان ها منقرض شده بودند، بقیه حیات در روی زمین شکوفا میشد. و این ما رو به تأمل وامی داره که پس از ویروس کرونا چطور زندگی کنیم. این مسئله در مورد کلیسا هم صدق میکنه. وقتی شرایط در هنگام تعطیلی اینطوره که باید دید بعد از باز شدن مجدد شرایط چرچ چگونه خواهد بود، و این خودش سوالاتی رو پیش میاره. کلیسا واقعا در مورد چیه؟ چه چیزی در مورد کلیسا اهمیت داره؟ چه چیزی میتونه باعث بشه بدون اون هم بتونیم به زندگیمون ادامه بدیم؟ من فکر میکنم سوالات و مسائلی که در این زمان در ذهن ما برجسته میشه، دقیقا چیزهایی است که پتروس در نامش به اون کلیساهای اولیه گوشزد میکرد. کلیسا در واقع در مورد این نیست که ما درش خودسازی کنیم و اینکه جایی که درش ملاقات کنیم و چه مواقعی در اون با هم ملاقات کنیم، و نه حتی در مورد اینکه وقتی دور هم جمع میشیم چی کار کنیم. کلیسا در واقع به ما میگه ما کی هستیم به عنوان مردم خداوند که با فیض روح القدس به شکل متمایزی زندگی میکنیم. در خدمت خداوندمان عیسی مسیح هستیم تا خداوند رو جلال بدیم. کلیسا امت خداوند هستند، عروسان خداوند عیسی مسیح هستند، فراخوانده شدگان به این جهان تا موجب جلال و شکوه خداوند باشند. اول هفته داشتم به مطالب یک وبسایت آمریکایی گوش می‌کردم که برای کلیساهای متن‌های آنلاین تهیه می‌کنه، و یک دفعه به خاطر این شرایطی که پیش اومده خیلی پرطرفدار شدن و در حقیقت راهنمایی دارن برای کلیساهایی مثل ما که برای اولین بار دارن برنامه آنلاین پخش میکنن. و اولین نصیحتی که در برنامهشون دارن اینه که کلیساها نباید برنامه هایی را که در روزهای یک شنبه داشتن دوباره تکرار کنن و همونا رو دوباره بازتولید کنن، بلکه باید با شرایط جدیدی که درش قرار گرفتن خودشون رو تطبیق بدن. خب در واقع کلیساهای عیسی مسیح از زمانی که تأسیس شدن همین کار رو کردن. کلیساها اگر استراتژی و مأموریتشون رو در طول زمان تغییر نمیدادن و با شرایط محیط سازش پیدا نمیکردن، اصلا باقی نمیموندن. پتروس در حقیقت با نامش یک استراتژی و راهبرد جدید رو به مردمی داد که به حاشیه رانده شده بودند و در یک محیط کاملا خصومت‌آمیز زندگی میکردن. به آیه 12 این باب توجه کنید: در میان بی ایمانان چنان رفتار پسندیده انجام دهید که هر چیز شما را به بدکار، حتی اگر شما را به بدکاری متهم کنند، با مشاهده اعمال نیکتان خدا را در روز موعود تمجید کنند.
و در ادامه در آیه 15 میگه زیرا به خواست خداوند این است که با کردار خود نیک خود جهالت مردم نادان را خاموش سازید. رفتار مهربانه در یک محیط خشونتبار در حقیقت شکوه خداوند را بیشتر نمایان می‌سازد. اینا در واقع فقط سرفصل‌های این موضوع هستند. پتروس در آیات 13 تا 17 میخواد که این رفتار روش رو در جامعه‌مون هم پیاده کنیم، وقتی که از همه میخواد که تابع قواعد و قوانین حاکم باشید. و در آیات 18 تا 20 در مورد محل کار و روابط بین اربابان و خادمان توضیح میده. و در باب 3 آیات 1 تا 7 در مورد خانواده صحبت میکنه، وقتی که روابط بین زن و شوهر رو داره توضیح میده. در هر موضوعی، هر کدوم از این موضوعات که پتروس وارد میشه، خطاب به مردمی هست که عیسی مسیح را دنبال میکنن. در هر آیه این مردم رو به کار نیک، تسلیم بودن و احترام به یک دیگر فرا میخونه. یک درخواست مکرر هستش که کار خوب ما در ماموریتی که به عهده داریم تأثیر گذاره. پتروس اینجا راجع به مردم مسیحی صحبت نمی‌کنه که در راحتی زندگی می‌کنن و در مناسبت‌های بشارتی دوستان و همسایه رو به کلیسا دعوت می‌کنن. زندگی ما همش یک مناسبت بشارتیه. همراهی با مسیحیان معمولی که زندگی معمولی دارن و در نام عیسی مسیح زندگی می‌کنن. این خط مقدم ماموریت ماست. این بسته شدن همه جاها فرصتی رو برای ما به وجود آورده تا ماموریتمون رو در زندگی خودمون به صورت عادی انجام بدیم. بذارید چند تا مثال براتون بزنم. ما این فرصت رو داشتیم که به جای رانندگی پیاده روی کنیم. هر روز برای پیاده روی روزانه بیرون میریم و من خودم یک دفعه تونستم کشفای زیادی در مورد همسایگان و آدمهایی که دور و برم هستن بکنم. حالا میتونم اونا رو به اسم بشناسم. بیشتر خریدهام از فروشگاه‌های محلی انجام میدم و این فرصت خوبی پیش میاره تا مردمی که در همسایگی من هستن باشون گپ بزنم. فرصت دیگه‌ای که به دست اومده اینه که بتونیم به همسایه‌هامون خدمت کنیم. من یه مثال خیلی کامل و خوب دارم از کشیش مارک و همسرش از کلیسای لیوینگ فیت نیویورک. سلام به همه از طرف کلیسای لیوینگ فیت. من کشیش مارکم، اینم همسرم لینه. ما اینجا هستیم جلو در خونمون. روز بعد از ظهر به این نتیجه رسیدیم که شاید بتونیم همسایه‌هامون یه سری بزنیم و به خاطر همین که عشقمون رو به اونها نشون بدیم 14 تا بسته از این کلوچه‌های اوریو خریدیم و یه سری کارت مخصوص درست کردیم که توش بنویسیم سلام، ما عاشق شما هستیم و به فکرتونیم. خداوند در فکر شماست و خوشحال میشیم که بتونیم براتون دعا کنیم و هر کاری که میتونیم براتون انجام بدیم. و این بسته‌ها رو امروز جلوی در خونه همسایه‌هامون می‌ذاریم. روز قشنگیه و فقط می‌خوام بدونن که تو فکرشون هستیم. این ایده‌ایه که می‌خوام با دیگرانم در میون بذاریم. امیدوارم شما هم راجبش فکر کنید. این میتونه فکر خوبی باشه که در این دوره پاندمی عشقمون رو به دیگران نشون بدیم و محبت قلبیمون رو به دیگران عرضه کنیم. فقط میخوام تشویقتون کنم که بتونید ببینید چطور میتونید به همسایه‌تون برسید و عشق و محبت عیسی مسیح رو به اونها عرضه کنید. مطمئنم اونا هم قدردانی میکنن. من حداقل مطمئنم به خاطر این کلوچه‌ها قدردانی میکنن. منتظرم که دوباره به زودی همتون رو ببینیم و از نزدیک ملاقات کنیم. البته الان دستکش و ماسک زدیم و امیدواریم بتونیم دوباره همدیگر رو در آغوش بگیریم و با هم دست بدیم. تشکر میکنم به خاطر وفاداری و عشقی که به خداوند دارید و خداوند به همه برکت میده حتی در این دوره پاندمی و امیدوارم به زودی همه شما رو ببینم. متشکرم. خدا نگهدار. یه چیز مشابه این، پسرم راب داشت داستانی رو تعریف کرد در مورد اینکه چطور کلوچه‌های شکلاتی درست کرده و به مردم داده و بین همسایه‌ها و دوستاش تقسیم کرده و مردم چقدر قدردان بودن به خاطر همین فعالیت کوچک ولی با محبت. این پیشکشی بوده که به جامعه کوچکشون روح بخشیده بوده. ماموریت‌های روزانه ما یک تکنیک یا برنامه خاصی نداره و در حقیقت 3 هسته برجسته و مهم برای هر ماموریت روزانه وجود داره و این 3 عشق به عیسی مسیح، عشق به مردم و عشق به زندگی هستند. عشق به عیسی مسیح یه تکنیک نیست. اشتیاق به بشارت با اشتیاق به مسیح شروع میشه.
شادی خداوند قوت ماست. نهمیا باب 8 آیه 10. ما باید عیسی مسیح رو دوست داشته باشیم. بیشتر از ترسمون از آدم‌ها و آرزوهامون برای پذیرفته شدن و ترسمون از رد شدن. اشتیاق به عیسی مسیح نشون میده که او برای ما اهمیت داره بیشتر از هر کس و هر چیز دیگری. افکار و عقاید او تنها چیزیه که ما روش حساب میکنیم. البته ما باید مردم رو هم دوست داشته باشیم. فقط مردم رو به چشم این که بهشون بشارت بدیم نگاه نکنیم و به عنوان یک کسی که براش کتاب مقدس بخونیم. عاشق مردم باشیم. چون وقتی عاشقشون باشیم به نیازمندی‌هاشون اهمیت میدیم. چه فیزیکی، چه اجتماعی و چه احساسی. و ما فرصت‌های زیادی داریم تا در طی این بیماری همه‌گیر انجامش بدیم. میتونیم نیازهای فیزیکیشون رو پاسخگو باشیم با اطمینان از اینکه چیزی برای خوردن دارن. فود بانک و لوفزن فیشز دارن کارهای فوق‌العاده انجام میدن با مراقبت از حیاتهایی که نیازهای خاصی دارن. البته ما میتونیم نیازهای اجتماعی و احساسی اونا رو نیز برآورده کنیم و ما این کار رو با تماس با مردم از طریق تلفن، ایمیل، اسکایپ میتونیم انجام بدیم. مردم میخوان که این عشق رو احساس کنن، مخصوصا کسایی که از بقیه جدا هستن. و همونطور که در مورد عشق به مسیح گفتم، عشق به مردم هم یه تکنیک نیست. شما نمیتونید وارد یک همچین مأموریتی بشید وقتی که عشق واقعی و حقیقی نسبت به مردم ندارید. اگر این عشق به مردم رو در خودتون حس نمی کنید، دعا کنید و از خداوند بخواید قلبتون رو نرم کنه و عشق به مردم رو به شما بده. در درجه سوم، ما باید مردمی باشیم که عاشق زندگی هستند. مسیحیان باید بیشترین اشتیاق به زندگی رو در جهان داشته باشند. چون ما جهان رو محل تجلی شکوه خداوندی میبینیم. ما میتونیم دستهای خداوند رو در خیلی چیزها ببینیم. اخیراً صحبتهای زیادی شده در مورد اینکه آسمان آبیتر شده از قبل. ستاره ها در آسمان شب درخشانترن و شکوفه های روی درخت ها از همیشه زیباترند و صدای پرنده هایی که آواز میخونن بیشتر به گوش میرسه. و ما فکر میکنیم که این به خاطر آلودگی کمتر در هواست، به خاطر اینکه ماشین ها و کامیون های کمتری توی جاده ها هستند. هواپیمای کمتری در آسمان دیده میشن. دودکش های کارخونجات دود کمتری به بیرون منتشر میکنن. همه اینا مطمئنا درسته، ولی به عنوان مسیحی اینا همه به من میگه که بیشتر راجع به خلقت شگفت‌انگیز خداوند فکر کنم و مردم رو متوجه آیه از کتاب مقدس کنم در رومیان باب 1 آیه 20. زیرا از آغاز آفرینش جهان صفات نادیدنی خداوند، یعنی قدرت جاودانی و الوهیت او را میتوان با ادراک از امور جهان مخلوق به روشنی دید. پس آنان را هیچ عذری نیست. او از ما میخواد که از این خلقت به بهترین شکل ممکن لذت ببریم و اون شامل همه چیز در خلقت میشه، چه ورزش، ادبیات، موسیقی یا هنر، باغبانی، غذا، ماشین، لباس، راه رفتن. همه اینها هدیه های خوب خداوند هستند که برای لذت ما ساخته شدن. آلن هرش، خدا شناس معروف از عربستان سعودی، میخواد که ساختن کلیساها رو شروع کنه، جایی که مسیحیت یک مذهب غیرقانونی بود، بدون حتی یک ساختمان کلیسا، بدون دسترسی به کتاب مقدس، بدون گروه های جوانان، نه موسیقی پرستشی، نه حتی کالج های مسیحی و یا رهبران حرفه کلیسا. و او معتقد این گروه های مسیحی لازمن به خاطر روشی که دارن که به مردم اهمیت میدن و کمک میکنن، چه داخل کلیسا و چه خارج از اون. و اون همون چیزیه که پتروس داره راجبش صحبت میکنه در مواجهه با آزار و اذیت مسیحیان عادی که کتاب مقدس رو میخونن در محیطی که در اشغال رومیان هستش. با رفتار خودشون دیگران رو تحت تأثیر قرار بدن. این چالش امروز ماست با روشی که خودمون داریم. ما مردم زیادی رو در خطوط مقدم خودمون مشاهده میکنیم که با رفتار خوب ما جذب میشن و در محبت عیسی مسیح قرار میگیرن. بعد از اینکه این دوران بسته بودن و این مسائل تموم شد، هر طور که تصمیم بگیریم که کلیسا و برنامه اون رو ادامه بدیم، باید به همین روش ادامه بدیم و به عنوان مردمان خداوند در مأموریتمان چیزی باشیم بر شهری که بر تپه بنا شده و نوری باشیم برای جهان. آمین.
در مقابل پدر آسمانی من قرار گرفتیم. بیاید با هم دعا کنیم. ای پدر ما که در آسمانی، نام تو مقدس باد، پادشاهی تو بیاید، اراده تو آنچنان که در آسمان است بر زمین قرار گیرد. نان روزانه ما را امروز به ما بده. خطاهای ما را ببخش، چنان که ما نیز آنان که به ما بدی کردند میبخشیم. ما را از وسوسه ها دور نگهدار و از شیطان حفظ بفرما، زیرا ملکوت و قدرت و جلال تا ابدالآباد از آن توست. آمین. برای کشورمون دعا میکنیم و برای نتایجی که در اثر این ویروس کرونا درش پیش اومده. برای ملکه دعا میکنیم که بهش قدرت و توان و برکت بدی تا از نفوذش در مسائل درست و برای اجرای عدالت استفاده کنه. برای دولت، دانشمندان و خدمتگزاران اجتماعی دعا میکنیم. به اونها دانش، بینش و شهامت این رو که چه چیز درسته و چه چیز غلطه و چگونه اون رو درست انجام بدن عطا کن و قدرت بده تا بتونن بعد از این بحران کشور رو اداره کنن. برای خودمون هم دعا میکنیم که به چیزهایی که تو به ما گفتی گوش فرا بدیم، به صورت مداوم و به طور اختصاصی برای زندگیمون در حال حاضر دعا میکنیم و ما رو آماده کن تا از پس این بحران هم در پس این بحران همچنان مطیع تو باشیم. ما به تشکر از تو ادامه میدیم، از کسانی که دارن در خط مقدم فعالیت میکنن هم تشکر میکنیم، برای اینکه خودشون رو وقف کردن. کسانی که بیمار هستن رو راحتی ببخش، از هر گونه بیماری، اضطراب، عصبانیت و چیزهای دیگه نجات بده. اونها رو در قلبشون ملاقات کن، چون تنها تو هستی که میتوانی قلبهای شکستانشون رو شفا بدی. اجازه بدید چند دقیقه در سکوت برای کسایی که در موقعیت‌های ناراحت کننده قرار دارن دعا کنیم. خداوند، دستانمون رو به سوی تو بلند میکنیم. به کسانی که در فودبنک و لوفزن فیشز در حال خدمت گذاری هستن برکت و قدرت بده و آنها رو محافظت کن و از تو میخواییم با روح القدس آنها و خانوادهاشان رو محافظت کنی و آرامش ببخشی. میخواییم کلیساهایی رو که مورد آزار و اذیت قرار گرفته و مردمانش پخش شدن خیلی دور از خونه هاشون، دور از کشورشون، تمام مسیحیانی که در دنیا دارن از فقر، قحطی، خشونت و سوء استفاده زجر میکشن، خداوندا بلا رو از اونها دور کن. ما رو به دعای منظم برای اونها وادار کن و کمک کن که هر طور که میتونیم حمایتشون کنیم. جلال بر خداوند باد که با قدرتی که در ما قرار داده که قادر باشیم کارهایی رو بکنیم خارج از تصورمون. جلال و قدرت بر او باد تا ابدالآباد. آمین. Even in this moment God's building his kingdom. Even in this moment this is a good one to pray for revival. So let's do it Irish style. Let's sing an Irish hymn together. Say you rule and reign in our hearts again. Increase in us, we pray. Unveil while we may. Come set our hearts ablaze with hope, like wildfire in our very souls. Holy Spirit, come invade us now. As we are your church, and we need your power. All right, let's go. We seek your kingdom first. We hunger and we thirst. Refuse to waste our lives, for you're our joy and prize. To see the captive hearts release, the hurt to seek the poor at peace. Lay down our lives for heaven's cause. We are your church.
sorry, folks. We're socially distant right now, so we can't do things exactly the way that we would if we were there with you in person. That doesn't mean we're not going to make a wee effort here to have a little bit of Irish shindiggery. That's a real word. Look that up. Why don't you get your arm around whoever you've got near you right now, whoever your lockdown partners are. Why don't you just get your arm around them, give them a wee snuggle, and let's celebrate the kingdom of God together. We're still doing this thing, even in the middle of this weird moment. We're still building the kingdom of God. We believe he still has plans for us to prosper us, not to harm us. That's worth celebrating. Build your kingdom here. Let the darkness fear. Show your mighty hand. Heal our streets and our land. به آخر برنامه امروز رسیدیم. امیدوارم ازش لذت برده باشید. میخوام از همه دوستانی که در این برنامه همکاری کردن تشکر کنم، به خصوص کسانی که از کلیسای چل بود و لیوید فیث در امریکا با ما بودن. از خداوند براتون برکت میطلبم. خداوند پیش روی شما حرکت کنه و راه رو به شما نشون بده. خداوند در کنار شما حرکت کنه و قدرت ادامه به شما بده. خداوند در پشت سر شما حرکت کنه و شما رو از آسیب محافظت کنه و خداوند شما رو از همه جهات با عشق خودش احاطه کنه. آمین.